اذا قلنا نبغي نشيده ترحيبيه للناس، فايش بترحب فيهم فيها اذا في عندك نشيده معينه؟ لا، انا ما ادري، انا عندك وايد الظاهر عندك. أجي عندك؟ لا، وقف، لا، تي عندي، روح لمكانك. نبدا بنشيدة. اي شيء ترحب فيهم، نبي، ترى انت صوتك ما شاء الله طبيعي جميل جدا يعني. لا. في ناس يقولون وايد يستخدم خلفيات وهذه، وهو اصلا صوته ندي وجميل، فايش رايك في الكلام؟ هذا يعني الاشياء هذه، الخلفيات، مؤثرات، هذه اشياء تجميليه يعني بعيدة تماما عن الموسيقى، لكن كلمة يعني بعدنا عن انها تكون خامة قريبه من الموسيقى وتكون بشريه، ما اتوقع فيها شيء يعني. نعم، جميل. زين، عطنا شيء من اللي عندك انت، ولا تبي شيء من صوتك الطبيعي؟ يعني نبدا بدون كذا، بدون تسجيل؟ ايه، بدون شيء. ما ادري وش نقول. كان اي شيء في بالك، سواء لك، نبي شيء من الاشياء القديمه، لا الحين ما دخلنا في مادة شريطك الجديد اللي طلع. اشياء قديمه. ايه، قديمه. اكيد في موجود كثير. اي، اطلع لك كلها ها. مشكلة كلها حزينة، ما ودنا نحزن جمهور. ما في هلا وهلا مرحبا كيف حالكم؟ ابد ما في. كل حزاين اشوفها. والله كلها اغلب. الاشياء كلها حزينة. يلا عطنا حزينة، شو نسوي بعد الدنيا؟ شو نسوي بعد؟ ما فيها الا الشقة، الله يسلمك. طيب، نقول قول شيء من اللي في بالك، مو شرط، حتى مو شرط يكون لك. ما ادري والله ايش ابدا بصراحه، انا محتار. يلا ننطر، احنا عندنا وقت وايد، الله يسلمك، ساعتين، عندنا ساعتين. مطولين، ها؟ ايش رايك حتى ما شربته؟ طيب، نبدا بنشيد اسمه سود الليالي. سود الليالي؟ ايه. سود الليالي. سود الليالي. هاي حتى ترحب شيء ترحب. هذا اللي الشاعر. هل وصلت لاخر شيء؟ سود الليالي. بداية خير، ها؟ بداية خير، سود الليالي، يلا توكل. هذه الكلمات الشاعر رجل الاعمال خالد حماد. ما شاء الله. الشركة راعي الاعمال كلها. نعم، ما شاء الله. هذا شريطك الظاهر ولا؟ في البومي. في البومك، ما تبي شيء؟ دعاية لازم. سود الليالي شلتها من جفاهم، احباب قلبي خاطري ما نساهم. تنشدها بروحك كذا ولا فيها؟ ما ادري، اقولها كذا. اقولها كذا، بنسمعك بصوتك الطبيعي. نسمعها بصوت الطبيعي يا باشمهندس وليد. okay ready. سود الليالي شلتها من جفاهم، أحباب قلبي خاطري ما نساهم، يوم القدر يكتب علينا غلاهم، وشلون ما حسوا بحالي بلاهم، وشلون ما حسوا بحالي بلاهم، جت الظروف اللي جبرتني اعتزلهم، آهاتي وشواقي كوتني لجلهم، لكن ولو صدوا لزوم احتملهم، كل لحب بالحشا احفظ لهم، كل لحب بالحشا احفظ لهم. سلمت هذه الانفاس، جزاك الله خير. زين، احنا نسمع بصدى وكذا. احنا ما نسمع، الناس يسمعوا، اهم شيء المشاهدين ان شاء الله الصوت الصدى هذه. زين، احنا عندنا نغمات.